بھی ذکر نہیں آ سب تو پہلے ذکر یا خدا دا ہویا ہے یا مصطفیٰ دا ہویا ہے اور سبحان اللہ زمانہ آدم نبی دا ذکر تیرے میرے نبی دا زمانہ شیش نبی دا ذکر تیرے میرے نبی دا زمانہ ادریس نبی دا ذکر تیرے میرے نبی دا زمانہ یحییٰ نبی دا ذکر تیرے میرے نبی دا زمانہ موسیٰ کلیم اللہ دا ذکر تیرے میرے نبی دا زمانہ عیسیٰ روح اللہ دا ذکر تیرے میرے نبی دا زمانہ ابراہیم خلیل اللہ دا ذکر تیرے میرے نبی دا زمانہ اسحاق نبی دا ذکر تیرے